اے ڈیرہ غازی خان دے بلوچ بندے ہن، جیڑھا عمران خان کوں ووٹ ݙیسن۔ عمران خان چاہے کھجی ہے، اے سامݨے درخت کھڑے، ایں درخت جو ٹکا ݙیوے تاں پی ٹی I worker ایں درخت کوں ٹکا ݙیسن۔ عمران آویا بیوروکریسی سسٹم the, کہیں جنرل the message آ ونڄیا، اوندے وی اساں اوندے نال تھئے ونڄا، ساکوں پتہ کائنا ملک کون چلیندا پئے۔ بھائی جان، اساں کھڑسوں صرف عمران خان نال۔ شخصیت تے عمران خان ختم کر ݙتی ہے۔ ݙیکھو، شخصیت ساݙا اتھاں الیکشن تے پی پی حلقہ 288، عبدالقادر شخصیت، جیرھے شخصیت والے بندے ہن، جیرھے پیسے والے ہن، جیرھے کاٹن والے کپڑے پاوݨ والے ہن، او عبدالقادر نال کھڑے ہن۔ اتھاں صرف ہک بیانیہ چلݨے عمران خان دا۔ عمران خان جیݙی وی شخصیت آکھڑے، سردار آکھڑے، کون آکھڑے، صرف عمران خان کوں ووٹ ملسی۔ اے ڈیرہ غازی خان دے بلوچ بندے ہن، جیڑھا عمران خان کوں ووٹ ݙیسن۔ عمران خان چاہے کھجی ہے، اے سامݨے درخت کھڑے، ایں درخت جو ٹکا ݙیوے تاں پی ٹی I worker ایں درخت کوں ٹکا ݙیسن، عمران خان نال کھڑن۔ نہیں، او سیف الدین کھوسہ ہے، او وی سردار ہے، تے اوکوں ٹکٹ ݙے ݙتس۔ تساں اے نہیں چاہندے کہ سرداری نظام ختم تھیوے، جیڑھا کافی عرصے کنے چلدا پئے؟ ولا وی تساں سرداری دے تلے کھڑدے پیو، عمران خان ٹکٹ جو ݙتی ہے۔ او بھائی جان ایں ہے، عمران خان ہک مخلص ہے، پاکستان دا مخلص ہے۔ اساں ݙیکھنے لیڈر، سیف الدین سردار ہے، کوئی سردار ہے، اساں سردار شردار کوں نسے منیندے۔ اتھاں نواز شریف جو آکھڑے تاں عمران خان دی ٹکٹ تے، اساں وت وی بلے کوں ووٹ ݙیسوں۔ عمران خان چاہے ساݙا مخالف جتنی وی گھن کے آوے، اساں ووٹ بلے کوں ݙیسوں۔ عمران خان آکھڑے تے ووٹ تے چھوٹی چیز ہے۔ عمران خان جان جو منگے، اساں جان ہی اوندی خاطر ݙے سڳدے ہیں۔ کیوں؟ او پاکستان the leader ہے، سارے چوراں دے خلاف ہے۔ ݙتا کیا ہے سی تہاکوں حالی تک؟ جی، ساکوں 3 سال وچ کیا ݙتے؟ ساکوں عقل ݙتے سی، ساکوں سمجھا ݙتے سی۔ تیݙے سامݨے دی ڳالھ ہے، شخصیت جیڑھے پیسے والے ہوندے، بلیک میل ہوندے ہن، کاٹن دے کپڑے، ساݙا ووٹ گھن ویندے ہن، ساکوں پاگل بݨیندے ہن۔ عمران خان ساکوں ووٹ دی ہک عقل ݙتی، سارے پاکستان دا میں تاں عمران خان ساݙا او ٹیچر ہے، جیڑھا ساکوں شام فجر سبق ݙیندے۔ ساݙے وچ جیڑھا خوف ہا، خوف دے بت اساں تروڑ ݙتن۔ صرف عمران خان ساکوں سمجھائے پاکستان دا مطلب کیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے عمران خان ساکوں سمجھائے، پہلے تے ساکوں کوئی پتہ کائنا رہا۔ ہک ایویں کہیں the message آویا بیوروکریسی سسٹم the, کہیں جنرل the message آ ونڄیا، اوندے وی اساں اوندے نال تھئے ونڄا۔ ساکوں پتہ کائنا ملک کون چلیندا پئے۔ قائد اعظم دے بعد ہک بندہ ہے جیڑھا مخلص ہے، اللہ سئیں بھیجے، اوندا شکر ادا کرݨا اللہ پاک دا۔ اوندے ناں کیا ہے؟ عمران خان، جئیں ساکوں سبق ݙتے۔ عمران خان ساکوں سب کجھ ݙے ݙتے کہ ووٹ دی عزت اے ہے۔ اینجھا لیڈر صدیں دے بعد ہی نہ ملدے۔ میں او پاکستان دے عوام کوں آکھساں، اینجھے لیڈر the ساتھ ݙیو۔ اے لیڈر ساݙے ہتھوں نکھتا ڳیا، اساں پوری زندگی ارمان کریسوں۔ قائد اعظم دے بعد مخلص لیڈر صرف عمران خان ہے۔ نواز شریف ہی تے اتنا وݙا لیڈر ہے، ݙیکھو دنیا اوندے پچھوں مردی ہے، کافی سارے پاکستانی ہن جیڑھے اوندے واسطے جان ݙیوݨ واسطے قربان ہن۔ تساں ولا وی آہدو عمران خان زیادہ ہے۔ بھائی، او بھگوڑا ہے، لندن نکل ڳئے، او مخلص ہووے تے پاکستان رہوے ہا۔ ݙیکھو انہیں دے اربیں روپے، کروڑیں روپے لندن ہن، انہیں دے جتنی وی اولاد ہے، نسل ہے، لندن ہے۔ عمران خان ݙیکھ، حقیقت ڳالھ ہے، عمران خان آکھیا، میں او وچ ہمی، جݙاں خان کوں فائرنگ تھئی ہے، چھی ݙینہہ اساں کٹھے ڳئے، اوں آکھیا، پہلے عوام میݙے کٹھے ہوسی، گولی میں جھلیساں۔ اوں ساݙی خاطر ترائے اوکوں فائر لڳن، گولیاں اوکوں لڳن۔ زخمی شیر عمران خان ہے، جیڑھا لندن نہیں ڳیا، پاکستان ٻیٹھے۔ ساکوں او لیڈر چاہیدا جیڑھا ساݙے کٹھے پاکستان ہووے، مرے جیوے پاکستان وچ۔ او ساکوں لیڈر چاہیدا۔ قائد اعظم بعد عمران خان لیڈر ہے۔